السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑداراں، اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا مئے تکنیکی کمکار، مئے گوما انجینئرنگ ہمراہ ناصر محبوب، گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ مئے توار ءَ دور و در شمئے گوشانی، شمئے کاپر، شمئے لوگ، شمئے دوار جاہ ءَ، شمئے ہنکین ءَ سر کنائینگا انت۔ گوانکی موجانی سرا میر بالاچ و اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، دیوان ءِ راہ و رہبند چش انت کہ دیوان ءِ توکا شما ہم گوں من جڑت کت کنے، بزاں تچک ءَ تچک دیوان ءَ گوانک جت کت کنے، ٹیلیفون کت کنے و گوانکی موجانی سرا گوں ما نمبراں گپت کنے۔ گڑا شما پہ نمبرانی گرگ ءِ ہاترا، مئے نمبر چش انت، 08524117779 ءِ سرا۔ و دومی نمبر کہ شما کلوہ راہی کنے، میسج راہی کنے، پیغام راہی کنے، ایس ایم ایس و وتی گواتی کلوہ راہی کنگ لوٹے، گڑا مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ اے نمبرانی سرا شما گوں ما جڑت کت کنے و دیوان ءَ وتی بہرامندی ءَ المی و اژدری ہم کت کنے۔ مڑداں کائیں دیوان ءِ بنداتی رنگ و دروشم ءَ، وتی دیوان ءِ بنداتی گپانی نیمگ ءَ۔ سوچنا چہ شما درہا سہی و سرپد ات۔ یک سوچنے بلوچ ہمائی ءَ سرپد بنت کہ ڈاکٹر و طبیب پہ علاج ءِ ہاترا نادراہاناں جننت ءُ و دومی سوچن ہما انت کہ زالبول گد دوچی ءَ کارمرز کناں۔ اے لبز سوچن ءَ چہ کسانیں زہگ ءَ سک ترسیت۔ و پہ وہدے گندے شیطانی بکاں، پہ ترسینگ ءِ ہاترا مردم مدام گوشاں، گندے تو شیطانی کنے، گڑا ڈاکٹر پیداگیں و ترا سوچنے جنت۔ گد دوچی سوچن سکیں کسانیں چیزے، بلے بلاہیں کار کنت۔ اگاں اے سوچن مہ بوتیں، گڑا مئے زالبولاں اے شوکیں دوچ چون دوتکگ اتنت؟ سوچن گدوچی ءِ یک زبردستیں چیزے و اے گدوچی ءِ واستہ کارمرز کنگ بیتیں۔ نوک نوکیں تہر ءِ ہما رنگ و دروشمیں دوچ کہ درآہاناں یا دراتکگ انت، کہ آہانی دوچوک مئے زالبول انت۔ گوشنت کہ وہدے کہ جاپان ءَ ہمے سوچن کہ جوڑ کت، گڑا ایشی ءِ ہڈ کنگ ءَ، ایشی ءَ را بلکنا انچیں کسانیں ٹونگے جنگ بوت و ٹونگے جنگ ءِ ہاترا ایشی ءَ را امریکہ ءَ دیم دیگ بوت۔ گڑا امریکہ ءَ ایشی ءَ را چارت و کہ چونیں کسانیں چیزے جوڑ کنگ بوتا و ایشی ءَ چہ ہم بنی آدم کار گپت کت کنتیں، وڑ وڑیں کار ہمے سوچن ءِ رنگ و دروشم ءَ گرگ بیتیں۔ گڑا امریکہ والاہاں ہمے کسانیں سوچن ءَ را کسانیں ٹونگے پر کت۔ اوکا راہے دات کہ بچار اے کسانیں و باریکیں بارگیں اوزار ءَ ما چونیں ٹونگے جتگ۔ گڑا مئے ملک ءِ کمپنی والاہاں ایشی ءِ سرا نبشتہ کت کہ میڈ ان پاکستان۔ و دومی اے سوچن تالان کت و ما چونیں کسانیں و کارآمدیں اوزارے جوڑ کتگ۔ نوں سوچن یقیناً جوانیں چیزے و سوچن ءَ چہ باز کار گرگ بیتیں و ہمے سوچن کہ ناصر محبوب تو مردماناں جنئے و گونڈواناں ہم جنئے کہ تئی کار بوتہ یک زمانگے، من زاناں مرے دوران تو جنگا ئے نا، بلے ڈاکٹر ناصر کہ دائما سوچن جنت و مردماناں کسیں ٹپی کن، بلے اے سوچن نہ توری، یقیناً کسانکیں چو ہما ترمبگے جنت و پدا گوشت ءِ توکا یا رگ ءِ توکا کہ پتری پدا گڑا بازیں مردمانی دست سبک کنت و بلے ناصر ءِ دست گراناں۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ سوچن ما ڈاکٹر ءِ دستا ہم جنگ بی و سوچن گدوچی ہم کارمرز کنگ بی، سوچن نپاد و گندل و بسترانی واسطہ ہم کارمرز کنگ بی۔ ہمے سوچن بلکنا پل و ہما گزدپیانی واسطہ ہم کارمرز کنگ بی، بلے آئی ءَ را ما شو گوشیں کہ آ دار ءِ سوچنے۔ ناصر، آ دار ءِ سوچنے اور آئی ءَ را، جی، گورپات ءِ گوپگ ءِ واسطہ ہم یک سوچنے کارمرز کناں۔ آئی ءِ نام مردنی ما نہ سپت و کپاتاں تو جوڑ کنے، بلے سوچن ءِ نام گوند گوشاں آئی ءَ را۔ گوندوچ، گوندوچ، گوندوچ انچیں نامے جننت، نامے گرنت، خیر من نزانن نے، بلے اے سوچن ہر جاگہ ءَ کارمرز بی، بزاں ہر ہما جاگہ کہ بہ ارزانی ءَ دست نہ روت، بہ ارزانی ءَ دگہ اوزارے نہ روت، گڑا ہمے سوچن ءِ مدد ءَ چہ، ہمے سوچن ءِ توسط ءَ چہ ہما جاگہ ءَ ہما چیز سر کنگ بیت و کارآمد کنگ ءِ واستہ یا آئی ءِ دراہ کنگ ءِ واستہ یا آئی ءِ ہڈ کنگ و جوڑ کنگ ءِ واستہ کارمرز کنگ بیت۔ ہمے سوچن ءَ بیال مہ بے و سوچن جوانیں چیزے پہ زالبولاں، سوچن جوانیں چیزے پہ ڈاکٹراں و سوچن ترسناکیں چیزے پہ گونڈلاں و سوچن یقیناً باز جوانیں چیزے۔ و مئے زالبول کہ مرچی باندا ہمے سوچن ءِ توسط ءَ چہ، ہمے سوچن ءِ شکر ءَ بگراں، ہمے سوچن ءِ منت ءَ بگراں کہ ہمے شوک شوکیں گداں کہ دوچگا انت، ہمے گد کہ زالبول وتی کونڈے کنت۔ گد ناصر چیا کونڈا کناں؟ مقصد سپورٹ لوٹی نا، سپورٹ لوٹی پمیشکا گراں زالبول وتی کونڈے سرا کہ اے کونڈ مک کنگ بیتیں و ہمے اے کونڈے سرا ہمے کہ پادزان گوشگ بی، ہمدا ایر کنگ بیت و ادا دوچگ بیتیں کہ زالبول چریشی ءَ چہ باز وار بیتیں، باز آسراتی محسوس کنتیں، پمیشکا آئی ءَ را، آئی ءِ چم، آئی ءِ نشانگ، آئی ءِ ٹارگٹ گوں ہمے جاگہ ءَ شریں وڑی ءَ کپت کت کنتیں کہ آ تچک و راست و سیدہ انت۔ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی کہ اے ایمان داروکاں، شمئے سرا روچگ دارگ المی و ہژدری انت و پرز کنگ بوتا و ہمے پیما چہ شما چہ پیسریگینانی سرا ہم اے روچگ پرز کنگ بوتا تاکہ شما پہریزگاریا وتیگ بکنیت۔ و اے ما بچاراں کہ ما گندیں کہ بازیں انچیں مردم ہستاں کہ آ روچگ نباں، آ دپ پچاں۔ اگن تو آہانا جست بگرے، گڑا برے یک عذرے، برے یک بہانہے، برے یک حیلہ و ہنرسازی پیداک کننت و ودی کننت کہ منی معدہ نبی، یا کہ منا گژن برداشت نبی، یا کہ گردہ خراباں، یا منی سر درد کاں، یا منا تپا گپتا، یا منی دومی سہمی نادراہی و علت و بلا ہستیں۔ حالانکہ روچگی درستیں ہما ملامانی، درستیں بیماریانی، درستیں نادراہیانی علاج انت۔ اور ما جہد بکنیں کہ وتی روچگا بداریں و اے روچگا کہ داریں، گڑا ہمے آپ ءِ تام و لذت، ہمے آپ کہ بے رنگیں، بے بوئیں، بے تامیں، بلے دبوج ءِ وہدا ایشی ءِ توکا قدرت یک انچیں تامے، یک لذتے، یک چاشنی، یک رنگ کہ دل گوشی ہمے آپا بوریں، بوریں، بوریں و دانکہ ما سیر بکنیں۔ بلے قدرت ءِ یک عجیبیں نظارہے، قدرت ءِ یک عجیبیں رنگ و دروشمے کہ بے رنگ ءِ توکا رنگ پیداک کاں و بے تام ءِ توکا تام پیداک کاں، بے بوہ ءِ توکا وشیں بوہ پیداک کاں۔ گڑا پرچا مان تو آئی ءِ قدرت ءَ ہدا نہ گندیں؟ پرچا مان تو آئی ءِ قدرت ءَ ہدا نہ منیں؟ اگاں مان تو سہبا بگر داں اے وہدی کہ روچگ بیں، گڑا یقین بزاں کہ ہما ورگانی تام و لذت و چاشنی ءَ مان تو آئی ءِ حقیقی رنگ و دروشم ءَ پوہ و سرپد بیں۔ مروچی دومی عشرہ بزاں مغفرت، بزاں معافی، او کہ ما 11 ماہ گناہ کٹتا، 11 ماہ گناہ کتا، دانستا یا غیر دانستا، پہ زانت یا پہ نزانتکاری، گڑا آ اللہ تبارک و تعالی اے دہیں روچانی توکا مان تو دعا بکنیں، دعا رب ذوالجلال ءِ کرا بلوٹیں کہ یا اللہ مارا پہل کاں، ما غلطی کتا، ما تئی بندہ ایں، و انشاءاللہ کہ دیمترا نہ کنیں، و انشاءاللہ کہ مارا تو راہ راستہ کارے، انشاءاللہ کہ مئے اعمال نامہاں قیامت ءِ روچ ءَ راستیں دستا دیئے، و گڑا ما آ روچ ءَ سرٹیفکیٹ ءَ زوریں، وتی دوست و دوزواہ، وتی سیاد و سیاہل و وتی قوم و راج ءَ پٹیں کہ بیاہے اے منی سند ایں، اے منی سرٹیفکیٹ ایں کہ رب ذوالجلال ءَ منا داتا و من جنت الفردوس ءِ حقدار اوں، من جنتی اوں اور من جنت ءَ روگاں۔ باز وشیں ہبرے بی۔ گڑا اللہ تبارک و تعالی مارا شمارا پیغمبر ءِ امتیانا درستانا راہ راستہ بیاریت و دین ءِ نیمگا بیاریت، چہ گناہاں چہ ببکشیت۔ منا بشمول گوں شما آ درستانا اللہ تبارک و تعالی نیکیں ماہ ءِ قدر و قیمت ءِ ارزشت و بستارا پجاہ آرگ ءِ، جاہ آرگ ءِ ہما استطاعت و طاقت ءَ بداں۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ 81 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداریں گوشداروکاں، شما ہم گوں ما جڑت کت کنے، دیوان ءَ بہر ہم زرت کت کنے۔ گوشنت کہ انسان ءِ تیوگیں تاریخ یک نیمگے ظلم و زور و دومی نیمگا بے وسی و بزگی ءِ دراجیں دردناکیں کسہے۔ گوں بنی آدم ءِ وجود ءَ بندوک انت۔ اگاں کسے ءَ نیکی یے کتگ، شری یے کتگ، گڑا اے ہبر ہم چیر نہ انت کہ مثالیں و دل بریں ظلم و زوراکی ہم کتگ۔ بنی آدم ءَ را رحم، انصاف و رواداری نامیں صفت گون نیست۔ البت ہر کسی کہ دست نہ رسیت، آ شر انت و ہم روادار انت، بلے ہر کس کہ توانے داریت، طاقتے داریت، آ بلکنا وتارا ظلم و زوراک گوشیت، آ کس ءَ را نہ منیت۔ جی، مئے گوما یک ٹیلیفونے جڑتا، ما چاریں کہ بلوچی سوچنا ہا چون سرپد بی، او زالبولی سوچنا ہا چون سرپد بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سنگینیں گوہار کئے چہ کجا چے؟ جی، برات جی، آواز گٹ گٹ کنگا، ما سمجھگا نہ آں۔ ہاں، ما گوشاں تئی شریں نام کئے منی گوہار؟ آرگل دشتی جی، بولیں دشتا جی، من تو ملری کنگا۔ آرگل مرچا تئی گٹ شتا، ماشاءاللہ، ما تئی آواز پجا نیارگا ایں۔ جی، برات کلگ وجہ چی آواز تو چینج اتکا۔ ہاں، کلگ وجہ چی، کلگ یقیناً۔ نوں بلے گرماگ اتکا، نوں بایدیں کلگ بروتیں۔ کلگ ناصر سوچنا؟ نیستیں؟ ہستیں۔ گوشی کلگے سوچن ہستیں۔ ناصر گوشی کلگے سوچنے بجاں۔ ہیلو۔ جی برات، تو مرچی سوچن بارے گپ کنگا تے۔ جی، جی، سوچنا شما چون سرپد بے، گدوچی سوچنا کہ یقیناً زالبول و خاصیں رنگا شما آئیے گما، من زاناں چچو وہد روچے گوازینے، چچو کلاک روچے گوازینے، بلے کم از کم یک کلاکے چہ برز گوں آئیے گما شما گوازینے۔ چے گوشے؟ جی، کاردامیانی ایشو، کاردامیانی مسئلہ، مئے یک رندے پدا یک ٹیلیفونے جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی پہ گومازی تمپا چے۔ جی، محمد بخش قومی، آواز سلہ ہیں پیداکے شمے کرا۔ محمد بخش پیداکے، ریڈیو آواز، تئی آواز، ناصر محبوب آواز۔ ناصر مرچی گوشتا ڈیوٹی سرا۔ ہاں۔ آئی نہ آوے۔ بلے شوق شوق صاف صاف ہیں، نوکیں جوڑہ ہے، کاٹنے گدے گورا اللہ معاف بکن۔ اور نشتگی ہم کتا، ماشاءاللہ، ماشاءاللہ، چشم بددور نظر ملگات۔ اور نشتہ وتی ڈیوٹی معمولی نماز ہم ونتا۔ اور شما ہم نماز ونتا اور وتی لوگا اتکگے ما ریڈیو، ریڈیو چپ و چاگردا نندوکے ساعتا۔ واجہ مرچی ما نماز نہ ونتا۔ چیے؟ پرچا؟ من زی بیمار بوتگاں، من زی سجہیں روچا تربت ءَ بوتگاں، نیشنل اسپتال ءَ من داخل بوتگاں۔ ابڑی، گڑا تو چون ئے نوں؟ نوں چون ئے قرباناں؟ انی الحمدللہ کم کو بہترا، بلے سجہیں بیماری یکے پر پاس درائیں۔ اللہ ترا وش بکاں، اللہ تئی نادراہی ءَ دور بکاں، اللہ ترا شفاء عاملہ و کاملہ نصیب بفرمائنی۔ گوں تو ہوار ہر کس کہ نادراہ انت، ہر کس کہ تحت باہوٹ انت، ہر کس کہ جنجال انت و پریشان حال انت، اللہ تبارک و تعالی اے دومی عشرہ ءِ بدولتا چی، رمضان ءِ بدولتا چی آہانی تنگ دستی و آہانی مشکلان آسان بکن و خاصیں رنگا آئی ءِ نادراہی ءَ را دور بکن۔ واجہ منی یکے روچ یکے بیماری اتکا، بلڈ پریشر، دستا کار نکتا، پادا کار نکتا، بلے جی، جی۔ کار نکتا یعنی۔ اللہ ترا شفا بداں۔ اللہ ترا وش بکن۔ اللہ ترا کن، بلے جہد بکن کہ جی، جی۔ ہاں، تیل مور، ڈالڈا مور، واد مور، و کمو کمو پند بجان بچکر۔ گندے؟ ہاں، نہ تے چش مکن نگبہ سر تو حال دیے تو شما یا 13 سالا بگر تا روچے مروچی ہچ روچا من بیمار بوتگوں، ہرچی بوتگوں، ما وتی رمضان روچگ نہ وارتگ، ایشیں گندے نہ تو زی وارت۔ جی، جی۔ جی، ما دعا بکناں۔ ہر ہما مردم کہ نادراہ انت و ہر ہما مردم کہ بیمار انت، آئی واسطہ شفاء عاملہ و کاجلہ، آئی واسطہ عاملہ و آئی واسطہ کاملہ دعا بکنت۔ اللہ ترا سلامت بکن، ہست باتے، گما جوڑ۔ جی بلے، کجا نعت بی بی؟ ہاں، ٹھیک ہیں، شریں، ما یک شریں جوانیں نعتی نیمگا رویں۔ تو نادراہ تو آرام بکن، زیادہ گپ مجاں۔ او وتی ورگے، وتی صحت ءِ خاصیں رنگا، تئی چک بایدیں تئی حیالا بداراں، تئی جند وتی حیالا بچار۔ جی، جی، اللہ ترا شفا بداں۔ وش دل باتے، سلامت باتے، آہگے گوما جڑگے۔ محمد بخش قومی کہ نادراہ بوتا، بلڈ پریشر ہم نادراہی گپتا، تپا ہم گپتا، آوشی زیمان تربتا بوتگاں و نادراہ بوتگاں۔ و شما ہم گوما جڑت کت کنے، شما ہم دیوان توکا باہر ہم زرت کت کنے کہ مئے نمبر انت باز ارزان، 0852411779 سرا۔ یک دگہ ٹیلیفونی جڑگ لوٹی۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ سر، وعلیکم السلام سر، من صالح وفا چہ ٹنڈی لکا پارا کلمتا چہ گپاں۔ جی، کلمتا گڑا مئے آواز صاف ہیں، سلہ ہیں، برز ہیں؟ ماشاءاللہ، زبردست، زبردست، انچو مرچی صاف ہیں، مرچی زی نہ چنگے گیشتر صاف آئے گئے آواز۔ ہاں، مرچی مائک بالکل نزدیکا کتا، مرچی مئے جہد برجائیں ٹیم ہے کہ برے برے موسم ہم وش بی، گڑا آواز ہم سلہی ء کیت انت شمارا سر ماشاءاللہ، شما ٹیم ء وجہ جہد برجائیں، پرچا کہ ما وتی یکیں بیگا یا وتی پاڑوا کمو گشتو کہ منی ناکو ریڈیو گوش دارگا من گو تو چونیا تو ریڈیو گوش نہ دارے، مرچی ترا ریڈیو دو نہ قدیر صاحب انچیں گپاں کہ منا مجبور کتگی کہ من ریڈیو بزوریں۔ پرچا کہ ہمیں رمضان ء باروا وش وشیں گپ کاں، پرچا کہ مارا باز وشی بوگئے۔ جی، برحال اے شمئے مہر و مہروانی انت، تئی ناکو ء نام کئے؟ سر، منی لال محمد سر۔ واجہ لال منا گوشدارگ ء، منا باز وشی بی کہ منی گوشداروکانی توکا گیشی بوتا و آ وتی بلوچی ء، آ وتی بلوچ ء، وتی زبان ء گوشداراں، آہانی وتی مذہب، وتی دین، وتی دین ء ہما راہ و رہبند انچیں رنگ ء دوستاں کہ پہ بلوچی زبان ء کہ اے درشانگ بنتیں گڑا آ مجبور باں ریڈیو ء گوشداراں اور اے مئے کامیابی ایں کہ واجہ لال محمد مارا گوشداری و آ گوشگا ایں کہ ما مجبور بوتوں کہ مئے ریڈیو گوش بداری و بہرحال اے مئے وش بہتی ایں، ما واجہ ء گوں دل ء جہلانکا منت واریں۔ منت وار سر، چونکہ تئی پروگرام ماشاءاللہ زبردست ایں، پرچا کہ تو دینی باروا ماشاءاللہ رمضان ء توکا گپ جنے کہ مارا بھی سرپدی دے، گونڈوان ء بھی سرپدی دے، پرچا کہ اے لازمی، پرچا کہ ایشی سرپد کنگ بھی یک ثواب ہے مردم را ملی۔ جی بالکل راست ہے، اے ہم یک نیکی او اے ہم یک، بلکنا ما بگوشاں کہ مردم ترغیبی، مردمارا کسیں ترغیب دیگیں اور آئی را سکین دیگیں، آئی را گوشگی۔ لک ہزار وار منت وار۔ سچنا شما چون؟ چونکہ تو گوشگا تے واجہ مئے دوست مئے برات واجہ محمد بخش قومی طبیعت کمو ناساز بوتا کہ من دعا کنا اللہ تعالی جلدی آرا صحت یاب کن۔ پرچا کہ یک جوانیں گوشداروکے استے، ہر وہدا مارا فون کن، مئے حالگی جلدی استے سلامت جوڑ بی بی۔ آمین، آمین۔ اور درستیں نادراہ کہ استیں وش بباں۔ اور آئیے پدا مہر و مہروانی ء گوشدار نادراہ بوتا، روچگ ہم نہ ہیں، ڈاکٹر ہم آرام گوشتا، بلے ایشی چہ باوجود آرام نہ کتا، ریڈیو چالو کتا و مارا ٹیلیفون کتا۔ منت وار سر، چونکہ واجہ مہر کہ ہر وہدا یاد کن، او مرچی سے تو سوچنا بارو گپ جنگا انچو کچھ کہ تئی کرا مرچی واجہ ڈاکٹر واجہ صاحب تو مئے نام کمو بیا کو ناصر۔ ڈاکٹر محبوب صاحب ہیں؟ جی ہاں، جی ہاں، مئے ڈاکٹر ناصر ہیں، ہاں۔ انچو گوشے کہ ڈاکٹر محبوب ہے تو سوچن نائر نہ کنا، انچو کہ منی گراز آ کے آتا تو ٹپی بوتا نا واجہ وہ سوچن دست وت جتا۔ ناصرہ؟ ہاں، بالکل سر۔ نہ، ایشی دست سک تورے، نہ ایشی منا جتا، منا انچو تورتا۔ وش وش جتگی۔ جی، برحال، ناصر کہ استیں یک شر۔ اور اے بھی منی برات گوار استن کہ سلام دے گا موقع دے، من نہیں نہ دے تئی۔ نہ، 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 ترا بالکل، بالکل ترا موقع ہیں۔ تئی زابد جان الہی، او عیسیٰ مراد، بابا زوہیب، او رفیق پٹانی، او مئے محمد بخش قومی، او مسافر ہمراز، رفیق پٹانی زامرانی، او ندا ناز، سمیرا ناز، او بیل دل گلا چمنی نیمگا بڈے باری سلام برسی۔ اگر ترا وہد ملے یک نعتے واجہ رسول بخش پنجگوری تواریں کہ نام محمد لقب مصطفی ایں، شاہ دو عالم نور خدا ایں۔ نام محمد، بلے کم کے بگوشے۔ نام محمد لقب مصطفی ایں، شاہ دو عالم نور خدا ایں۔ منت وار سر، کامیاب جی، وش و وشدل و وشنام باتے۔ گڑا اے جوانیں پربنداں ما پٹ و پول کنیں، تئی گوشانی ندر کنگے جہدا کنیں، آہگے گوں ما جڑگے، ہستیں یار، چون نیستیں؟ ناصر تو، ناصر سستیں نا، سوچے نہ جنگا تیز ہیں، بلے ہمے سوتانی و ہمے نعتانی کشگا کمکے گشادکار نہ ہیں۔ و گشادکاری شریں جوانیں چیزے، اور باید اشیں کہ ما دستا سبک بی ہستیں۔ چون نیستیں؟ رسول بخش پنجگوری ءِ توارا، نام محمد لقب مصطفی ایں۔ من نزاناں پیری ءِ پیش پیری شنگ و تالان ات مغرب ءِ وہدا، بلے پدا ہم ناصر ءِ دپ کپگا نہ ایں، دست کپگا نہ ایں۔ ما پہلی لوٹیں، صالح وفا کہ تو مارا گوشدارگ ءَ ئے و چنڈی ءِ گوشداروک مئے جی ہستیں، گڑا دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکن ئے، ناصر ءَ کنیں جرمانہ، گڑا دپ بوجی گرنیں مرچی۔ جی، یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بے نظیر گل سے شادی کرا۔ جی، بے نظیر گل، چون ئے تو، جوڑ ئے، ڈڈ ئے؟ شکر سر، اللہ رحم کن، تو جوڑ وش، طبیعت وش۔ شکر الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگیں۔ چے گوشگ لوٹے مرچی دیوان ءِ تہا؟ جی سر، مرچی تو یک جوانیں سرحالے سرا گپ ءُ تران کنگا ئے۔ باز ما کمپنی والا ءِ منت واراں کہ کرکیں چیزے کشتگ ءُ باز بلوچ قوم ءِ سوچن ءِ سرا لاپ ورگا ایں۔ ما بچاریں کہ ہمے بلوچ قوم ءِ سوچن اش وریں چنیں چنیں دوچا دوچا، مرچی سوچن نہ بوتیں کسا ءَ دوچ نہ بوت۔ صحیح گوشے، گڑا بلے سوچن مشین ءِ توکا ہم مانے، مشینی سوچن بھی ہستیں۔ جی ہاں، مشین سوچن ہم ہستیں، مشین سوچن بھی گڑا دوچی تو برکت ءَ دوچاں دوچ ءَ تیار کنے تو۔ اے مشین سوچن نہ بوتیں، دوچگ نہ بوت، مشین ءِ برکت ءَ کہ ہمے کمے گدان دوچی تو گم ءَ ارزانی روچا گورا کننے وش وشیں دوچاں۔ جی۔ من باز سرکار ءِ ہم منت وار، بلوچ راج ءِ ہم منت وار کہ دوچا کشت تو بلوچ قوم ءَ را گورا انت۔ جی، گڑا تو گوں اے سوچن ءَ چنچو وہد گوازینے؟ جی سر، من سوچن ءَ برے باز وہد گوازینی، برے کم وہد گوازینی، تو شریں وہدے ہم کارمرزی کنی۔ بلے ہمے سوچن ءَ باز زالبول وتی دنتاناں چنڈی اور دپے کنت و بازیں ویل و حادثات ہم بوتگاں۔ ہمے سوچن شترتگ و نوکا شتا، گڑا آ انسان ءِ جسما کہ بروتیں، گڑا آئی ءِ دراہگ باز مشکلیں اور آ کہ استیں باز خطرناک جوڑ بیتیں، آ رگانا ٹونگ کاں، آ ایبڈومن ناصر ہمیشی نا مستریں وینا تو آہانا چانک داں و مردمے مرگ ءِ سبب ہم جوڑ بی۔ جی سر، بالکل، بلے زہریلا کہ آ دنتانی توکا دنتاناں چنڈنت، زہریلا پہلی تما دنتانی توکا ریش گیتے۔ گڑا تو برے تو ہمیشہ ما یہ سوچنا مزورن تو دنتانا مچنڈن۔ جی، بلے منی گوہار برے تو سوچن شر انت تو برے تو سوچنا را ایر جنے۔ چش کنه شمئے زمانگ۔ لاپ ءِ واسطہ شر انت کہ پرچا ما گدان دوچاں لاپ ءَ کناں، دنتانانی واسطہ ہراب انت کہ زہریلا انت۔ ہاں، بالکل دپے مکناں، بلکن آئی ءِ اصل جاگہ ہمائی ءَ را کار بگریں۔ ہر ہما چیز ءَ را کہ ما دومی جاگہ کار گریں، گڑا آ یقیناً نقصان بار بیتیں۔ لک ہزار وار منت وار آہگ ءِ گوما جڑگ ءِ۔ جی سر، من کمے سلام دیگ لوٹیں۔ بدے سلاماں۔ بدے سلام سراسر بی لالا انورا، محمد قومیا، سالے وفایا، کریم بخش مسافرا، مسافر اندرازا، درستیں گوشداروکاں بدے بارے سلام سر بی، یک نعتے استیں ترا وہد ملنی نعتا بدیگا۔ جی، منی گوہار اگر محمد بخش قومی واسطہ تو خاصیں دعائے بلوٹے گڑا تو آئی ءَ را چون لوٹے؟ جی سر، ما آئی ءَ اللہ جان ءَ سلامت بکن، وش ءُ وشحال ببیت ءُ جان سلامت ببیت، بیماری چہ اللہ مخلوق ءَ دور ببیت، پرچا کہ آ جوانیں براسے ریڈیو ٹونکاں گپ کن۔ جی، سلامت باتے آہگ ءِ گوما جڑگ ءِ۔ جی سر، منی یک نعتے ادلیں کہ ہمے نعتے دار بھی داری تسبیح گپا کناں، اللہ تئی نام ءَ گراں۔ من نزاناں چون گوشیت، کمکے گوشتی کنے؟ جی، تو من گشت نہ کنوں، بلے ہمے دل گوشی کہ تسبیحاں دستا کناں، اللہ تئی نام ءَ گراں، اللہ تئی رضا بی، درداں دوا بی۔ ہاں، کئے گوشیت ایشی ءَ؟ بہار علی بہار۔ بہار علی بہار۔ جی، جہد کنیں، جہد کنیں، بہار علی بہار ءَ بیاریں، تئی گوشانی ندر بکنیں، دگہ یک ٹیلیفونے جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من عارف دشتی چہ پل نشتگی گوں تو ہمراہداری کنگ۔ جی، وش اتکے یک رندے پدا سنگینیں گوہار آرگل۔ بگوش چے گوشگ لوٹے، گپ بجن۔ وشنام ات مہروانیں ہاں۔ جی۔ جی برات درستانی پیسر ما ہمے دعایا کنگ کہ واجہ برات محمد بخش قومی ءِ طبیعت ناسازیں، اللہ ءَ صحت یاب ءُ تندرست بکن۔ آمین، آمین۔ جی برات اگاں ما بچاریں مرچی مئے اگاں چاگرد ءِ توکا بلوچ راج اگاں دیمروی کتا، اگاں پجار رکھ بھی ہمے دوچانی بدولت ایں اور دومی ہمے سوچن ءِ بدولت ایں کہ بلوچ نشتہ گد دوچاں۔ اگاں شوقیں شوقیں گد گورا اے مردم پسند باں، گیشتر ڈنی ملکاں جو نامدار ہمے سوچن ءِ بدولت کہ بلوچ دوچنت ءُ آیاں سک باز دوست باں۔ اور سوچن ءَ بچار برات باز قسم ءِ کیت۔ یکے جو انجکشن انسان طبیعت صحیح نہ بی لگی۔ اور دومی گد دوچگ ءِ۔ اور سیمی استیں مردم نپاد، بوک، چشیں چیزے سوچنانی سرا دوچی جوڑ کن بیت شوقیں وڑی ءَ چی۔ و پیش زمانگ ءَ تیر کمان ہم بوتگاں، ہما تیر بوتگاں، آ سوچن ءِ گونگ ءَ بوتا، آئی ءِ سرا جنگ ہم بوتا۔ جی بالکل برات، ما اگاں بچارے بازیں چیزے کہ ہمے سوچنانی چہ جوڑ بی، اگاں لچاں یا پیچ ءَ بلوچی یا تگرد ءَ، اے انچیں چیز بی، باز انچیں چیزاں چہ بی سوچن ءَ یا گونڈوچ سرا چہ بی، ہر کناں ہمے سوچن ءِ طریقہ ءَ کتگ ءُ سوم پک کتگ ءُ ہمیشانی سرا چہ بنائیننت۔ جی، لک ہزار وار منت وار آر گل دشتی۔ جی برات، منا یک فرمائشے ہست، تو پلے کت کنے تو منت وار باں۔ جی، جہد کنے، جہد کنے، بگوشے۔ جی برات، ہمے نعتا پلے کن کہ بدل کن اے دل ءِ جندا بدل کن، بدل کن اے رگ ءُ بندا بدل کن۔ من گلکار آواز اگر پجہ نیاراں، بلے نعت ہمیشی۔ منی دل ءَ بکن۔ میرا بلوچ کے نام نشتتی مارا منی دل ءَ بدل کن۔ جی، مارا باز وشی بی سنگینیں گوہار، شما مارا گوش دارگ ءَ گوں تی فیملی ءَ ہوار سرجمیں۔ جی، بالکل، منی مات، منی گوہار، منی برات، من درو کاپر چیرا نشتتی مارا گوش دارگ ءَ۔ جی، منی اماں جان خاصیں سلام سر باتاں۔ او امیرا ہر ہم منی خاصیں سلام سر باتاں۔ جی، وش و وش دل باتے۔ سلامتی بہ شما۔ آہگے گوں ما ہمراہداری کنگے دیوان ءِ تہا جوڑگے گڑا کسانکیں کسہ ءَ کاریں او کاپر چیرا نندوکیں مردمانی ناما ندر کنیں۔ ترو و برازتک ءِ کسہ ایں۔ دو جنیں آدم قاضی ابن لیلہ ءِ آمید گس ءَ شتنت و چریشاں یکے پیر زالے ات و یکے ورناہے ات۔ قاضی ابن لیلہ وتی دور ءِ مزنیں و مشہوریں قاضی یے ات۔ قاضی ءَ جست کت، چہ شمارا کئے پیسرا وتی گپاں کنت؟ پیرزال ءَ ورناہیں جنین ءِ نیمگ ءَ چارت و درائینتی، تو وتی گپاں قاضی ءِ دیما پیسرا بکن۔ ورناہیں جنین ءَ درائینت، واجہیں قاضی، اے منی پت ءِ گوہار انت و من ایشی ءَ وتی مات ہم گوشاں، پرچہ کہ منی پت ءِ بیرانی ءَ رند من ءَ ہمیشی ءَ وتی گورا برتگ و رودینتگ و مزن کتگ۔ قاضی ءَ جست کت، آئی ءَ رند چے بوت؟ ورناہیں جنین ءَ درائینت کہ یک روچے منی ناکوزتک ءَ پہ من ءَ ہبر آورت، بزاں منی ہبر جنی ءِ کلوہ دیم دات و ایشی ءَ بزاں کہ منی ترو ءَ من ءَ گوں منی ناکوزتک ءَ سور و آروس دات و منی سور ءَ چیزے سال گوست و مئے جن و مرد ءِ زندمان پہ وشی گوزگا ات کہ یک روچے منی اے ترو منی لوگ ءَ اتک و منی مرد ءَ گوں گوشتے، تو منی جنک ءَ گوں دومی سور ءَ بکن۔ بلے اے ڈکے ہم جت کہ وتی اولی جنین ءِ معاملہ و مستری ءَ منی دست ءَ بدے، بزاں کہ منی مرد ءَ ہما شکر ورناہیں ہما جنک ءِ لب ءَ منی ہما ترو ءِ اے گپ منت۔ و گوں منی ترو زتک ءَ گوں سوری کت و منی سرجمیں مستری منی ترو ءِ دست ءَ دات انت و گوشتے کہ من وتی جنک ءِ سور ءَ گوں تئی مرد ءَ داتگ و تئی مستری منی دست ءَ داتگی و من تئی مرد ءِ وکیل آں و ترا سہناں دیاں، چرے لوگ ءَ چہ درا برو۔ واجہ قاضی، گڑا منی سہن کپنت؟ قاضی ءَ درائینت، دیمتر ءَ چے بوت؟ چیزے سال ءَ رند منی ترو ءِ مرد چہ دوریں ہما سات و سپر ءَ رند، بلکنا ژند و پند ات و سہنے، بلکنا سرے منی ہما لوگ ءَ کپت و آ بزاں اتک کہ منی سہن دیگ بوتگ اتاں، آ منی لوگ ءَ اتک۔ گڑا منی ترو ءِ مرد ءَ ہما آ کسیں یک لچہ کارے ات، شاعرے ات و عاشق تبیں مردمے ات۔ رنگ و حسن پرستے ات۔ اور من گوں وتارا ہما بلکنا سیر ءِ ہما سور ءِ دعوت دات و آئی ءَ گوشے کہ یک گلے چت۔ گڑا من ہم ہما ڈک بادینت، بزاں ہما عذر پیش کت کہ منی ترو ءَ پیش کتگ۔ گڑا منی ترو ءَ گوں منی مرد ءَ بزاں ہمے کہ چے کتگ اتاں، گپ جتگ اتاں، ہمے چے بوتگ اتاں کہ پیسلہ بوتگ اتاں و گوں منا سوری کت، گڑا وتی ہما جنین ءِ مستری منی دستا دات و منا وکیلی کت۔ اور من اے دگہ روچا وتی ہما ترو چہ درستیں گپاں چہ سہیگ و سرپد کت و سہن داتنت و چہ لوگا کشت، وتی دومی مرد ءِ درستیں لوگ و زمین و چیزانی مستر بوتاں۔ گڑا قاضی ءَ پہ حیرانگی ءَ گوشت، گڑا آئی ءَ درائینت، واجہ، کسہ داں ادا ہلاس نہ انت۔ چیزے سال ءَ داں منی دیوانگیں شاعریں پیر مرد ءَ چہ منی ہما بلکنا وشی و منی کسانی و منی ہما وشی دیستاں، گڑا آ گیش زیادہیں لذتاں گیش کپت و بلکنا آ مرت و بیران بوت۔ آئی ءَ بزاں وشی نصیب نہ بوتاں۔ گڑا آئی ءِ بیرانی ءَ رند منی ترو پہ ہما جائیداد ءِ وارثی ءَ و وتی بہر ءِ لوٹگ ءَ منی گورا اتک، گڑا من ایشی ءَ را گوشت کہ تئی مرد ءَ ترا وتی زند ءَ کہ زندگ بوتگ ات، ترا سہنے داتگ انت و نوں ترا اے واجکار ءِ جائیداد ءَ ہچ بہر نیست انت و جائیداد ءِ گپ دراج کش بوان بوت و اے میانجی ءَ منی بزاں ہما وہد پورا بوت و سرجم بوتاں کہ یک روچے منی ہما ترو و آئی ءِ ہما جنک و زامات کہ منی پیسریگیں مرد ات و منی لوگ ءَ پہ جائیداد ءِ بابت ءَ اتک انت و منی پیسریگیں مرد ایشاں وت وتی مناں، بلکنا ہما وت ما وتی ہما مردمے کہ کتگ ات و بزاں آہاں وتی ہما دیم ءِ مردم کتگ ءَ گوں وت آورتگ ات ئے، گڑا منی پیسریگیں مرد ءَ کہ منا دیست و آئی ءِ ہما عشق پدا دوار پاد ات و گوں منا کہ بوتگ ات ئے و من چہ پیسریگین ءَ شرتر در اتکگ اتاں و رنگ و دروشم ءَ چہ آئی ءِ دومی جن ءَ شرتر اتاں و پمیشکا من چارت کہ چہ منا پدا سور کنگ ءَ دلمانگ انت۔ گڑا من آئی ءَ را گوشت کہ من گوں تو سور کناں، بلے منی ڈک ہما انت، وتی جن ءِ مستری ءَ و وکیل منا بکن۔ و آئی ءَ منت و قبول کت۔ گڑا دیر نہ گوست، ما دوئیناں دوبر سور کت و من آئی ءِ گیشینگ ءَ رند اے میانجی ءَ پیر مردیں ہما شاعر گپتگ ات، گڑا اللہ ءِ گورا دیم داتگ ات و پمیشکا مئے دوئینانی دوبر سور کنگ ءَ ہچ ہل و گیشے نیست ات۔ و سور ءَ چہ رند و من اے دگہ روچ ءَ وتی ہما ترو ءِ گورا شتاں و وتی ہما جنک کہ آئی ءِ جنک، بلکنا آئی ءِ جنک ءَ را لوٹائینت و وکالت ءِ گپ جت و ترو ءِ جنک ءِ سہن دات انت۔ قاضی ابن لیلہ ءَ دوئیں دستاں گوں سر گپت و نشت۔ بزگیں پیرزال ءَ درائینت، واجہ، اے درست حرام نہ انت کہ منی اے برازتک کنگا انت و منیگ و منی جنک ءِ سہنے ہم دیائینتگ انت و مئے مردانی گوما سوری ہم کتگ و منی و منا کشتگی و ایشی ءِ ہم گوں، ایشی ءِ گوما ہم نوش جان کنگا انت و دوئینانی جائیداد وتیگی کتگ انت۔ اے درست حرام نہ انت قاضی صاحب؟ قاضی ابن لیلہ ءَ درائینت، و من و اے سرجمیں کسہ ءِ تہا حرام یک جاگہے ءَ ہم نہ دیست و سہن ہم جائزین انت و وکیل بوگ ہم جائز ات و سہن ءَ چہ رند جنین وتی مرد ءَ گوں پدا ہم سور کت کنتیں، بلے پہ اے ہمے میانجی ءَ جنین دگہ سورے بکنت و چہ مرد ءَ چہ سہن بہ بیت یا کہ مردے بیران بہ بیت و شمئے کسہ الپ ءَ بگر داں یاہ ءَ ہمے ڈول ءَ انت۔ قاضی ءَ پہ پیرزال ءَ درائینت، اے پیما پمیشکا سرجمیں چیز تئی برازتک ئیگ انت۔ یک روچے قاضی ہما دور ءِ خلیفہ و حاکم و منصور ءِ گورا روت و ہمے کسہ ءَ کاریت و خلیفہ لاپ لیٹی وارت و کندیت و گوشیت کہ ہر کسے پہ وتی برات ءَ چات ءَ جنت و دروپیت، الما وت کپیت، بلے اے پیرزال چات ءِ جاگہ ءَ دریائے تہا کپتگ۔ مڑاہداراں، مڑاہداراں، شمئے پیغام پشکپتگاں، ما کسہ ءِ جنگا، گڑا ٹیم ہم شتا، انور جان سک لیٹ ایں۔ او اتکا ایوب شاہ چہ تجابانا چہ ہم اتکا و دیوانا بہر زورگا ایں۔ ہمے دابا عزیز ڈولی ہم اتکا دیوانا بہر زورگا ایں۔ ملک جان و مہر جان ہم اتکگاں۔ چہ سری کلگا چہ دیوانا گوش دارگا ایں۔ عرفان ناز چہ دور چہ پنجگور اتکا دیوانا گوش دارگا ایں۔ او زیور چہ بلنگورا چہ مارا گوش دارگا ایں۔ او سمیرا ناز مارا گوش دارگا ایں۔ ندا ناز مارا گوش دارگا ایں۔ افتاری اورماڑا چہ دلوش وفا مارا گوش دارگا ایں۔ حنیلہ حاصل چہ کلانچا چہ مارا گوش دارگا ایں۔ او سمرا ناز ہم مارا گوش دارگا ایں۔ او شمع مسکین ہم مارا گوش دارگا ایں۔ مانک شاری ہم مارا گوش دارگا ایں۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منت وارا، لوٹیں اجازت۔ اللہ ءِ باہوٹ باتے۔